اوم سائين رام. اسان نه پنهنجي ماء پيء کي جام انڊر ايسٽيميٽ ڪندا آهيون ڪي انهن کي ڪجهه خبر ڪونهي، انهن کي دنياداري خبر ڪونهي، هو پنهنجي گهر ڪم ۾ لڳا پيا آهن. اسپيشلي اسان ماء کي سمجهندا آهيون ڪي ان کي ڪجهه خبر ئي ڪونهي، هڪدم ڀئي ويچاري ڀولي آ، ان کي ڇا خبر، ائين ئي ڪري اسان ان کي ٽيڪ it for granted کڻندا آهيون. منهنجو هڪ دوست آ ڪمل، اهو بينگلور ۾ ان جي ٽرانسفر ٿي، آء ٽي انجنيئر هو ته اتي ٽرانسفر جيئن ئي نوڪري لڳس اتي هلي ويو ڪري. هاڻي جيو جي مهرباني سان ان جي ماء ان کي روز منجهند جو مانيء جي ٽائيم تي فون ڪري ته هميشه اهي ئي سوال پڇيس ڀئي پٽ ماني کاڌئي؟ طبيعت ٺيڪ اٿئي؟ ڇا کاڌئي مانيء ۾؟ بس اهي ئي ٽي سوال ئي ڪري. سويتا ڇا ٺاهي ڏنئي مانيء ۾؟ ان جو نالو سويتا آهي، ڇا ٺاهي ڏنئي ڪري. روز روز ٻڌي ڪري هي به تنگ ٿي پيو ڪري، ساڳيو سوال روز روز ڪري. آخر هڪ ڏينهن ماء جو فون آيس، وري پڇيائينس ماء ڀئي پٽ ماني کاڌئي؟ طبيعت ٺيڪ اٿئي؟ ڇا کاڌئي مانيء ۾؟ چيائين ممي توکي ٻيو ڪجهه ڪم ناهي؟ روز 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 ساڳيو سوال ٿي پڇين، نٿي ٿڪجين ساڳيو سوال پڇي ڪري؟ ها ٻيو ڪجهه آهي ئي ڪونه توکي ٻيو ڪجهه سمجهه ته ٻيو ڪجهه دنيا ۾ آهي ئي ڪونه بس مان ماني کاڌي نه کاڌي. چيائين اڇا ائين آ ڇا؟ چڱو ڀلا پر چڱو مونکي ٻڌاء ڀلا هاڻي نيڪسٽ ايئر جيڪا آمريڪا ۾ جيڪا اليڪشن آ نه ان ۾ بائيڊن کٽندو؟ اڇا ڀلي مودي جي به اليڪشن اٿئي ٻئي سال خبر اٿئي جون ۾ جون کان پهرين ان جي به اليڪشن اٿئي مودي جو چانسز آهي کٽڻ جو. اڇا ڀلا اهو ته ٻڌاء مونکي هي بي جي پي هن ڪرناٽڪا ۾ ڇو هارائي ورتو آ؟ اڇا ٻيو مونکي هي ٻڌاء اسان جي ديش جي مالي حالت ٺيڪ آهي جو 2000 نوٽ بند ٿيا آهن ان مان اسان کي ديش کي ڇا فائدو ٿيندو؟ سوال ٻڌي ڪري ڪمل منجهي ويو. هاڻي هن جا جواب ڏيان ڪي نه پنهنجو ڪم ڪيان. چي ممي ممي غلطي ٿي وئي. اڄ مان صاحبه جي ڦلڪو کاڌو آ. سڀ ٺيڪ آ طبيعت ٺيڪ آ چڱو ٺيڪ آ اوم سائين رام اوم سائين رام.